لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم غادي نوجدوا واحد السومون اللي غنديروه في لا شابلور. كيجي بحال الكي اف سي ولكن هو بالسومون، كيجي رائع بهاد لا شابلور تاع التشيكن. نورمالمون لا شابلور بور التشيكن، وانا غندير بهم هاد السومون ان شاء الله. تبعوا معايا لا فيديو غادي تشوفوا النتيجه ديال هاد السومون اللي غادي يجي غزال وما يشربش الزيت ومقلي او ميم طون باني. غادي يعجبكم ان شاء الله. Bonjour à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose une recette très simple, express, de saumon pané à la chapelure. Donc une chapelure qui est normalement faite pour le chicken. Et aujourd'hui on va faire le saumon avec et vous allez voir le résultat, il est magnifique. Donc c'est un saumon qui se prépare facilement. Donc c'est moi je vais le préparer pour le dîner. Donc ensuite vous pouvez l'accompagner avec des haricots, salade, purée, frites, ce que vous voulez. Donc moi je vous montre comment faire pour paner ce poisson. Donc j'ai préparé mon saumon. Donc j'ai demandé donc au poissonnier de me le découper comme ça en tranches. J'ai mis de la chapelure dans une assiette et de l'eau froide. Et ensuite je prépare un plateau. Donc tout simple, c'est très simple, c'est vraiment très simple. Donc je vous montre toutes les étapes nécessaires pour la panure de ce saumon. كما راكم تشوفوا وجدت هنا الحوت السومون اللي تقولوا البوشري، هو ماشي البوشري، البواسونيي اللي يبيع الحوت هو يقطعوا لكم هكا. وهنا ديك لا شابلور درتها هنا في الزلافه، وهنا واحد الزلافه فيها الماء بارد، وجدت واحد البلاطو هكا في الكارت باش ندير ديريكتومون عاد نبقى نقليه. دونك ها هو السومون مقطع على هذا الشكل كما راكم تشوفوا معايا، نتمنى يكون واضح ليكم. Donc voilà, vous voyez le saumon, donc il est découpé de cette façon. Donc je passe mon saumon dans l'eau comme ceci des deux côtés. غنديرو اول شيء في الماء كما راكم تشوفوا معايا هكا ساهل، غنهزو وغندوزو في لا شابلور. ensuite je vais le mettre dans la chapelure comme ceci. C'est une recette très simple. Ensuite une fois que vous avez posé la chapelure, je le remets à nouveau dans l'eau, deux côtés pareil, et je le remets une dernière fois dans la chapelure. Voilà, et là il faut bien le mettre donc dans la chapelure. Voilà, et entre temps j'ai mis ma poêle à chauffer, ou si vous avez une friteuse pourquoi pas. Voilà, ça nous donne ceci. Voilà, كما راكم تشوفوا درتو في الماء، درتو في لا شابلور، ابخي عاود رديتو في الماء ودرتو عاود في لا شابلور باش تشد عليه مزيان وغادي نحطوه هنا. تقدروا ديروا طيبوا، تقدروا توجدوه هكا من بعد عاد طيبوه. Donc vous pouvez préparer un plateau de côté. Donc vous finissez vos saumons et ensuite vous vous occupez de la friture, ou sinon vous pouvez le faire en direct. Donc je refais une deuxième partie. Donc c'est pareil, le saumon des deux côtés comme ceci. Je le passe dans ma chapelure, pareil des deux côtés. هنايا عاوده درتو في الماء، فوتو هنا في لا شابلور، غنهزو عاوده غنديرو في الماء. فوالا نعاود له مره اخرى وغادي نفوتو عاوده في لا شابلور باش يهز مزيان كما راكم تشوفوا، وغادي نديرو التقله. دونك فوالا pour le deuxième morceau, et je termine comme ceci. Donc tous
mes saumons, enfin mes morceaux. Et ensuite je vais m'occuper de la friture. Donc je termine et je reviendrai باذن الله. غادي نكمل الكميه ديالي كامله ونولي معكم باذن الله. هنا من بعد ما درت لا شابلور ديالي كما راكم تشوفوا معايا غادي ندوز نطيبو. وهاد لا شابلور يعني ما غادي تزيدوا فيها لا ملح لا اي حاجه، فيها كل شيء المقادير ديالها على داكشي اللي يعني فريمون ساهله بزاف. كاين لا شابلور اللي خصنا نزيدو فيها عاد الملح ونعطروها بالكمون وداكشي، وهذه فيها كل شيء كما راكم تشوفوا. الان غادي ندوز نقليهم وغادي نوريكم الطريقه تاع القلي. خصكم تحميو الزيت مزيان مزيان وتبقاو ديروا تقطيطيب يعني لابارتي التحتانيه، وعاد نقلبوها نديروا لابارتي الزوجه كما راكم تشوفوا. هذه هي la chapelure. Donc voilà, j'ai préparé mes poissons, j'ai passé à la chapelure. Je vous montre la chapelure, c'est celle-ci. Donc vous n'avez pas besoin de rajouter ni sel ni quoi que ce soit. Et ensuite, je vais passer à la cuisson. Donc pour bien surveiller la cuisson, je vous montre comment cuire le saumon pané. Donc voilà, mon poisson une fois cuit. J'ai préparé mon plateau avec du papier. Et je vais pouvoir retirer mon poisson bien grillé. هنا من بعد ما قليت الحوت نتاعي مزيان طايب مزيان لداخل، وجيت واحد البلاطو مع هاد السوبانا وغادي نحيدو كما راكم تشوفوا هكا. كيما تشوفوا طايب ما شاء الله، كيجي محمر على برا وداخل طايب مزيان مزيان. غادي نكمل الكميه ديالي ونوريكم يعني الطبق النهائي ان شاء الله. Donc voilà, mon poisson une fois cuit. J'ai préparé mon plateau avec du papier et je vais pouvoir retirer mon poisson bien grillé. هنا من بعد ما قليت الحوت نتاعي مزيان طايب مزيان لداخل، وجيت واحد البلاطو مع هاد السوبانا وغادي نحيدو كما راكم تشوفوا هكا. كيما تشوفوا طايب ما شاء الله، كيجي محمر على برا وداخل طايب مزيان مزيان. غادي نكمل الكميه ديالي ونوريكم يعني الطبق النهائي ان شاء الله. هذا هو الطبق النهائي ديالنا كما راكم تشوفوا. الحوت ديالنا سمو او سلامون كيجي على هذا الشكل كما راكم تشوفوا، محمر ومكروستي على برا وداخل بنين. كما قلت لكم هاد لا شابلور ما غتزيدوا فيها لا ملح لا اي حاجه، يعني مع فيها العطور ديالها الخاصه. وهكا كيكون البلاطو ديالنا نتاع السلامون. تقدروا يعني ترافقوهم ديروا روز، ديروا بيوري او اي حاجه سالاد، تحطوا البلاطو نتاعكم كما هكا وتوجدوا يعني الحاجه اللي ترافقوها معاهم ان شاء الله. اي حاجه كتجي مع السومون فرانشمون، كيجي مع الروز، كيجي مع الخضار، كيجي مع اي حاجه. نتمنى يعجبكم هاد لا غوسيت نتاع اليوم. كما راكم تشوفوا كتجي رائع فريمون. جربوه بهذه الطريقه وغادي تشوفوا غادي ما تشبعوش منه. ما يشربش الزيت وكيجي طايب مزيان داخل وعلى برا كيجي محمر وما شاء الله. فوالا نتمنى تعجبكم هاد لا غوسيت نتاع اليوم اللي فريمون خفيفه في اكسبريس. في 10 دقائق تكونوا وجدتوا العشاء ديالكم ويجي بنين. المهم في هادشي كامل هو كيجي هاد السومون كيجي بنين بزاف بزاف. ونتمنى يعجبكم، وإلا عجبكم ما تنساونيش بلي لايك ولي بارطاج، وان شاء الله نكون خفيفه ظريفه على قلوبكم ان شاء الله. Voilà, nous arrivons vers la fin. Donc voici notre plateau du jour. Donc c'est saumon pané. Vous voyez la couleur, la texture. Je vais vous découper un morceau pour vous montrer de l'intérieur.
c'est très bien, c'est bien cuit, donc ça cuit super bien de l'intérieur et de l'extérieur. On obtient cette belle couleur. J'espère que cette recette vous plaira. Qu'est-ce que je voulais dire, donc pour la chapelure, en fait vous n'avez pas besoin de rajouter quoi que ce soit, donc c'est une chapelure, il y a déjà tous les épices à l'intérieur. Vous rajoutez rien, ni sel ni quoi que ce soit. Vous faites vraiment le même système que ce que je vous ai montré et vous allez obtenir un magnifique plateau de saumon que vous pouvez accompagner de salade, de riz, les légumes, enfin, tout va avec le saumon. Et puis là je vous montre un morceau de l'intérieur. Donc voilà, de plus près. هنا غادي نقطع معكم واحد المورسو باش تشوفوا كيفاش كيجي كي يعني بلا طايب مزيان داخل. شدي باليمين بسم الله. شوفوا معايا كيفاش كيجي ما شاء الله، كيجي طايب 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 طايب. Voilà, vraiment c'est très c'est cuit, c'est parfait. Donc le saumon est cuit et puis on obtient une belle dorure. Et j'espère que la recette du jour vous plaira. Et si elle vous plaît, n'oubliez pas un pouce bleu. Et je vous dis à la prochaine بإذن الله. Voilà, قطعت معكم واحد باش تشوفوا يعني بلا فريمون طايب على حقو طريقو، ما يبقاش خضر داخل، يعني فريمون طايب وكيجي بنين في المذاق رائع. ولا تقدروا ديروه ليكم او لضيوفكم. نتمنى يعجبكم يعني هذا الطبق تاع اليوم، ونقول لكم السلام عليكم وان شاء الله لا بروشين مره اخرى، لا فيديو بروشين ان شاء الله. ونخليكم على خير وبخير، والسلام عليكم ورحمة الله وبركاته.